शुरू करते हैं पढ़ने को। दुरूद बर मोहम्मद व आली मोहम्मद। सपोर्ट करेगा। लाइट चाहिए होगी आपको? लाइट आएंगे थोड़ा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मद। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी लैसा लिक़ज़ाइहि दाफ़िअ वला लिअताइहि मानिअ वला कसुनइहि सुनअ सानिअ वहुवल जवादुल वासिअ फतर अजनासल बदाइअ वअत्क़ना बिहिकमतिहि सुनअ अस्सनाइअ वअत्क़ना बिहिकमतिहि अस्सनाइअ ला तख़फ़ा अलैहि अत्तलाइअ वला तज़ीअ इंदहुल वदाइअ जारी कुल्लि सानिअ वराइशु कुल्लि क़ानिअ वराहिमु कुल्लि ज़ारिअ मुंज़िलुल मनाफ़िअ वल किताबिल जामिअ बिन्नूर अस्सातिअ वहुव लिद्दअवाति सामिअ वलिलकुर्बाति दाफ़िअ वलिद्दरजाति राफ़िअ वलिलजबाबिरति क़ामिअ फला इलाहा गैरुहु वला शैअ यअदिलुहु लैसा कमिथलिहि शैउन वहुवस समीउल बसीर अल-लतीफुल खबीर वहुव अला कुल्लि शैइन क़दीर। अल्लाहुम्मा इन्नी अर्ग़बु इलैक वअशहदु बिर्रुबूबिय्यति लक मुक़िर्रन बिअन्नक रब्बी व इलैक मरद्दी इब्तदअतनी बिनिअमतिक क़ब्ल अन अकून शैअन मज़कूरा व ख़लक़तनी मिनत-तुराब सुम्म अस्कन्तनिल अस्लाब आमिनन लिरैबिल मनून वाख्तिलाफिद दुहूरि वस्सिनीन फलम अज़ल ज़ाइनन मिन सुल्बिन इला रहीम फ़ी तक़ादुमिन मिनल अय्यामिल माज़िया वल क़ुरूनिल ख़ालिया लम तुख़रिजनी लिरअफ़तिक बी व लुत्फ़िक ली व इहसानिक इलय्य फ़ी दौलतिल अइम्मा फ़ी दौलत
لم تخرجني لرأفتك بي ولطفك لي وإحسانك إلي في دولة أئمة الكفر الذين نقضوا عهدك وكذبوا رسلك، لكنك أخرجتني للذي سبق لي من الهدى الذي له يسرتني وفيه أنشأتني، ومن قبل ذلك رأفت بي بجميل صنعك وسوابغ نعمك، فابتدأت خلقي آپ تو یاد کر رہا ہے حسین کو، حسین یہ الفاظ نے خود کے زبان سے امام نے نکالتا تھا، یہ مٹھا زبان حسین کا، یہی جو ہم لوگ فدا دیتے ہیں روح حسین کے لیے، یہ حسین کا کلمات ہے آج، خدایا حسین کے وجہ سے ہم لوگ سے قبول کرو۔ فابتدعت خلقي من مني يمنى وأسكنتني في ظلمات ثلاث بين لحم ودم وجلد، لم تشهدني خلقي ولم تجعل إلي من أمري ولم تجعل إلي شيئا من أمري، ثم أخرجتني للذي سبق لي من الهدى إلى الدنيا تاما سويا، وحفظتني في المهد طفلا صبيا، ورزقتني من الغذاء لبنا مريا، وعطفت علي قلوب الحواضن، وكفلتني الأمهات الرواحم وكفلتني الأمهات الرواحم، وكلأتني من طوارق الجان، وسلمتني من الزيادة والنقصان، فتعاليت يا رحيم يا رحمن، حتى استهللت ناطقا بالكلام، أتممت علي سوابغ الأحكام، أتممت علي سوابغ الإنعام، وربيتني زايدا في كل عام، حتى إذا اكتملت فطرتي واعتدلت مرتي وأوجبت علي حجتك بأن ألهمتني معرفتك، وروعتني بعجائب حكمتك، وأيقظتني لما ذرأت في سمائك وأرضك من بدائع خلقك، ونبهتني لشكرك وذكرك، وأوجبت علي طاعتك وعبادتك، وفهمتني ما جاءت به رسلك، ويسرت لي تقبل مرضاتك، ومننت علي في جميع ذلك بعونك ولطفك، ثم إذ خلقتني من خير الثرى لم ترض لي يا إلهي نعمة دون أخرى، ورزقتني من أنواع المعاش وصنوف الرياش بمنك العظيم الأعظم علي وإحسانك القديم إلي. حتى إذا أتممت علي جميع النعم وصرفت عني كل النقم لم يمنعك جهلي وجرأتي عليك أن دللتني إلى ما يقربني إليك، ووفقتني لما يزلفني لديك، فإن دعوتك أجبتني، وإن سألتك أعطيتني، وإن أطعتك شكرتني، وإن شكرتك زدتني،
كل ذلك إكمال لأنعمك علي، كل ذلك إكمال لأنعمك علي وإحسانك إلي. فسبحانك من مبدئ معيد حميد مجيد، وتقدست أسماؤك وعظمت آلاؤك. فبأي نعمك يا إلهي أحصي عددا، فبأي آلائك فأي نعمك يا إلهي أحصي عددا وذكرا، أم أي عطاياك أقوم بها شكرا، وهي يا ربي أكثر من أن يحصيها العادون، أو يبلغ علما بها الحافظون. ثم ما صرفت ودرأت عني اللهم من الضر والضراء أكثر مما ظهر لي من العافية والسراء. وأنا أشهد يا إلهي بحقيقة إيماني وعقد عزمات يقيني وخالص صريح توحيدي وباطن مكنون ضميري وعلائق مجاري نور بصري وأسارير صفحة جبيني وخرق مسارب نفسي وخذاري ثمار عرنيني ومسارب سماخي سمعي وما ضمت وأطبقت عليه شفتاي وحركات لفظ لساني ومغرزي حنكي فمي وفكي ومنابت أضراسي ومساغ مطعمي ومشربي وحمالة أم رأسي وبلوغ فارغ حبائل عنقي وما اشتمل عليه تامور صدري. इधर इमाम हुसैन ने बता रहा है वही जगह को जिधर गोरे ने उसके सीने पे आएंगे, वही चीज़ को इशारा दे रहा है इमाम ने। वमश्तमल अलैहि तामूर सदरी, यानी जो हड्डियों जो इमाम के सीने में थे वही जिक्र कर रहा है इमाम ये दुआ में। यानी शिया मेरे को याद करो जब भी ये जुमला आप सुनेंगे। वमश्तमल अलैहि तामूर सदरी, यानी जिसने मेरे सीना को वो मजमून हो गया। वहमाइल हबल वतीनी, यानी मेरा गर्दन जिधर शिमर ने उसका खंजर ने डाला। वहमाइल में या मेरे को मालूम है आप लोग का जसद इधर है लेकिन आप लोग का दिल सब करबला में है। मेरे को मालूम है आप लोग के आंखों हुसैन के कब्र के बाजू में हुसैन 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 बुलाते हैं। वहमाइल हबल वतीनी वनियात हिजाब क़ल्बी वअफ़लाद हवाशी कबदी वमा हवत शरासीफ अज़लाई। सब इमाम ने सब चीज़ जो इधर जिक्र कर रहा है वही करबला में पूरे चीज़ों टूट गए इमाम के बदन से, पूरे इमाम के हड्डियों टूट गए। वशरा वमा हवतहु शरासीफ अज़लाई वहिक़ाक़ मफ़ासिली वक़ब्ज़ अवामिली वअطراफ़ अनामिली वलहमी वदमी वशعरी वबशरी वعصبी वक़صبी वعظामी वमुख़ी वعروقी वजमीع जवारिही वमन तसज अला ذلك अय्याम रिضाई वमा अक़ल्लत الأرض मिन्नी वनौमी वयक़ظती
وسكوني وحركات ركوعي وسجودي، أن لو حاولت واجتهدت مدى الأعصار والأحقاب لو عمرتها أن أؤدي شكر واحدة من أنعمك ما استطعت. زينب آكے حسین کے قبر کے بازو میں زینب ادھر کھڑی ہے، بلاتی ہے میرے لیے آپ کا، میرے لیے غیر آپ کوئی نہیں ہے، میرے لیے غیر کوئی باقی نہیں ہے، آپ کا بغیر حسین میرے لیے کوئی نہیں ہے، یا میرا ماما کا پیارا حسین میرے کو جواب دو، فاطمہ کا عزیز میرے کو جواب دو، میرے ماں کے قسم کھاتی ہوں میرے کو جواب دو، اے حسین میرا آنسو اتر رہا ہے میرے منہ کے اوپر، میرے کو دیکھو میں زینب ہوں، میرے لیے آپ کا غیر کوئی نہیں ہے، یا غریب الغابری، یعنی آپ غریب ہے کربلا کا، مالی غیرك يا حبيب أم الزكية، مالي غيرك يا حبيب أم الزكية، مالي غيرك یلچنت خیمہ علیہ، یعنی میرے لیے آپ کا بھی غیر نہیں ہے، آپ میرے خیمہ تھا، آپ میرے سر کا خیمہ، میرے سر کے اوپر اب سایہ ڈالتا تھا حسین، مالی غیرک یا حبیب ام الزکیہ، مالی غیرک، میرے لیے آپ کے، میرے لیے غیر آپ نہیں ہے، بھائی حسین میں آپ کے بعد میں اسارت میں چلے گی، أن لو حاولت واجتهدت مدى الأعصار والأحقاب لو عمرتها أن أؤدي شكر واحدة من أنعمك ما استطعت ذلك إلا بمنك علي به، إلا بمنك الموجب علي به شكرك أبدا جديدا وثناء طارفا عتيدا. أجل ولو حرصت أنا والعادون من أناملك أن نحصي مدى إنعامك سالفه وآنفه ما حصرناه عددا ولا أحصيناه أمدا. هيهات أنا ذلك وأنت المخبر في كتابك الناطق والنبأ الصادق. وإن تعدوا نعمة الله لا تحصوها. صدق كتابك اللهم وأنباؤك وبلغت أنبياؤك ورسلك ما أنزلت عليهم من وحيك وشرعت لهم وبهم من دينك. غير أني يا إلهي حسین نے خدا کو خطاب کر رہا ہے اشہد بجہدی وجدی ومبلغ طاعتی ووسعی، یعنی خدایا جتنے میرے پاس طاقت ہے، جتنے میرے پاس قوت ہے، جتنے میں طاعت کر سکتا ہوں، خدایا میں نے آپ کو ایمان سے بول رہا ہوں ابھی. وأقول مؤمنا موقنا، میرے پاس یقین ہے خدایا الحمد لله الذي لم يتخذ ولدا فليس يكون موروثا ولم يكن له شريك في ملكه
فيضاده فيما ابتدع، ولا ولي من الذل فيرفده فيما صنع. فسبحانه سبحانه لو كان فيهما آلهة إلا الله لفسدتا وتفطرتا. حسین کے ساتھ آج زینب نے بیٹھی ہے، حسین کے ساتھ خیمے میں عرفہ میں زینب نے بیٹھی ہے، لیکن مؤمنین 11 رات زینب نے آئی عباس کے قبر کے بازو میں، اس کو بولتی ہے بھائی جان زینب، بھائی جان عباس، میں نے زینب ہو، میرے کو جواب دو. يا ابو فاضل انا زينب رد علي، يا ابو فاضل خلي ايدك في ايدي. یعنی یا عباس اٹھو میرے کو، آپ کا ہاتھ میرے ہاتھ میں رکھو. لیکن اس کو جواب آیا، کیا بولا؟ زینب نے بولتی ہے یا ابو فاضل احترقت الخيمة وعباتي، یعنی یا عباس میرے خیمہ جل گیا اور میری عبا بھی جل گئی. يا ابو فاضل حايرة انا وخواتي، يعني يا عباس محاير هو میرے بینوں کے ساتھ ادھر کربلا میں. يا ابو فاضل يا الاخو ضاعت حياتي، يعني عباس میرا بھائی میری زندگی پوری برباد ہو گئی. رد علي يلي كفينا قطيعة، يعني میرے کو جواب دو جس نے دونوں ہاتھ اس کا جدا ہو گئے ہیں بدن سے. رد علي يلي ظل فوق الشريعة، يعني میرے کو جواب دو جس نے نهر العلقمی کے بازو میں شہید ہو گیا. رد علي يا الاخو آل الوديعة، يعني میرے کو جواب دو میں امانت ہوں علی بن ابی طالب کا آپ کے ہاتھ میں عباس. جواب نے آیا عباس سے سامحینی، یعنی میرے کو معاف کرو زینب. ابھی زینب حسین کے ساتھ ہے عرفہ میں، لیکن کل کربلا میں اس کو جواب آتا ہے عباس سے میرے کو معاف کرو. سامحینی یعنی مجھے معاف کرو. عن نہر لو طاحت یسار و یمینی، یعنی میرے کو معاف کرو جب بھی میرے دونوں ہاتھوں جدا ہو جائیں گے میرے بدن سے. سامحيني هذه آخر كلمة ما بينك وبيني، يعني مجھ کو معاف کرو زینب، یہ آخری کلام ہے میرے اور آپ کے بیچ میں، اس کے بعد کچھ نہیں ہے غیر خدا حافظ یا زینب. فسبحانه سبحانه لو كان فيهما آلهة إلا الله لفسدتا وتفطرتا. سبحان الله الواحد الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. یہ کلمات سنتے ہیں، کربلا کو یاد کرتے ہیں، علی اصغر کو یاد کرتے ہیں، اکبر کو یاد کرتے ہیں، قاسم کو یاد کرتے ہیں، عباس کو یاد کرتے ہیں، رملہ کو یاد کرتے ہیں، ام کلثوم کو یاد کرتے ہیں، زینب کو یاد کرتے ہیں. خدایا یہ لوگ کی وجہ سے ہم لوگ سے یہ عمل نہ قبول کرو. الحمد لله حمدا يعادله حمد ملائكته المقربين وأنبيائه المرسلين، وصلى الله على خيرته محمد خاتم النبيين وآله الطيبين الطاهرين. المخلصين وسلم
अल्लाहुम्मा अजअलनी अख्शाका कअन्नी अराक वअस्इदनी बितक़वाक वला तुश्क़िनी बिमअसियतिक। यानी खुदाया मेरे को वही हालत में छोड़ो, मैं आपसे डरूं हर हाल में, जैसा जैसा मैं आपको देख रहा हूँ हर टाइम पे, और मेरे को मेरे दिल में सआदत रखो डालो आपके तक़वा के वजह से। वला तुश्क़िनी बिमअसियतिक, और मेरे को शकावत में मत डालो आपके मासियत से। अभी हुसैन ने यही कलाम डाला है, यही कलाम ने बोल रहा है, लेकिन जब इमाम ने गिर गया करबला में घोड़े से नीचे, जब जमीन के ऊपर आया, खुदा को दूसरा कसम ने खाया, दूसरा कलाम ने इमाम ने, दूसरा किस्म कलाम का, दूसरा खिताब इमाम का था खुदा के साथ। यह खिताब क्या था? सुनो सुनो या मोमिन, इलाही तरक्तुल खल्क़ तुर्रन फी हवाका। यानी खुदाया मेरे हर आदमी लोग को मैं छोड़ के आपके लिए छोड़ा, सब आदमी लोग को। वो अयतमतुल अयाल लिकई अराका, और मेरे बच्चे को यतीम किया आपके देखने के लिए खुदाया। वखिरनी फी क़ज़ाइक वबारिक ली फी क़दरिक हत्ता ला उहिब्ब तअजील मा अख़रत वला तअख़ीर मा अज्जलत। अल्लाहुम्मा अजअल ग़िनाय फी नफ्सी। अब मेरे साथ आपका आंसू उतारो, हुसैन के साथ इस कलाम में आंसू उतारो। अल्लाहुम्मा अजअल ग़िनाय फी नफ्सी वल यक़ीन फी क़ल्बी। अभी खुशू आया, अभी मोमिनीन, अभी खुशू से खुदा से मांगो। हुसैन के नाम से खुशू आता है। वल इख़लास फी अमली वन्नूर फी बसरी वल बसीरत फी दीनी। आज अरफा को हम लोग आशूरा बनाएंगे, क्यों? हुसैन का नाम है आज अरफा में, इसीलिए अरफा हमेशा आशूरा बनता है, हुसैन का अज़ा बनता है अरफा में। वमत्तिअनी बिजवारिही, हम लोग तसल्ली करें ज़ैनब को उसके मुसीबत में, हुसैन की मुसीबत में। और सबसे ज्यादा तसल्ली किसके लिए? फातिमतुज़ ज़हरा के लिए, जिसने हर जगह पे आती है, जिसने हर मातम में बैठती है, बुलाती है या हुसैन। वमत्तिअनी बिजवारिही, मेरे पास यकीन है अभी फातिमा हम लोग के साथ है, क्यों? हम लोग उसके बेटे प्यारे का नाम हम लोग बोलते हैं, उसके प्यारा, उसका नाम, उसका प्यारा बेटा हुसैन, और उसका यूसुफ, जिसने उसका नाम है मेहदी। खुदाया मेहदी के नाम से, मेहदी के वजह से हम लोग से यही अमल कबूल करो। वजअल समई व बसरी अलवारिसैन मिन्नी। आंसू को मत छोड़ो, रुकने को, आंसू को उतारो आज आँख से। वंसुरनी अला मन ज़लमनी वारिनी फी ज़अरी व मआरिबी वअक़िर्र बिज़ालिका ऐनी। अल्लाहुम्मा अक्शिफ कुर्बती वस्तर औरती वग़फ़िरनी ख़तीअती वक़्सा शैतानी वफ़ुक्क रिहानी वजअलनी या इलाही दरजतल उलिया फिल आखिरति वल ऊला। अल्लाहुम्मा लकल हम्दु कमा खलक़तनी। ज़ैनब ने आई करबला में हुसैन के बदन के नीचे हाथ डाल के ये बदन को उठाई, ये बदन में कोई हड्डी भी सलीम नहीं थी, सब हड्डियों टूट गए थे, लेकिन खुदा को खिताब करती है ज़ैनब, खुदाया ये कुर्बानी हम लोग से कबूल करो। इलाही तकब्बल मिन्ना हाज़ल कुर्बान। खुदाया अगर काफी नहीं है हम लोग से और लो, हम लोग आपके रिज़ा के लिए तैयार हैं।
ये ज़ैनब का ज़बान है, ये ज़ैनब का कलाम है। फजअलतनी समीअन बसीरा वलकल हम्दु कमा खलक़तनी फजअलतनी खल्क़न सविया। मैं थोड़ा पढ़ता हूँ, करबला का मुसीबतों याद आते हैं मेरे को, क्यों ये दुआ मुतअल्लिक़ है करबला के मुसीबत में। फजअलतनी खल्क़न सविया। बाबा मेरे को प्यास, मेरे जिगर को तू, मेरे जिगर फट गया प्यास से। बेटा क्या मांगता है? बाबा मेरे को एक कतरा पानी का दियो। अकबर ने बाप को बोलता है, बाबा मेरे जिगर ने फट गया प्यास से, मेरे को एक पानी का कतरा दो। बेटा मैं अभी किधर लाऊं पानी? वक़द कुन्त अन खल्क़ी गनिया रब्बी बिमा बरातनी फ़अद्दलत फ़ित्रती रब्बी बिमा अंशअतनी फ़अहसनत सूरती रब्बी बिमा अहसनत इलय्या वफ़ी नफ़्सी आफ़यतनी रब्बी बिमा कलअतनी ववफ़्फ़क़तनी। हुसैन ने छोटा बेटे को लाया दुश्मन लोग के सामने। अगर बड़े का गुनाह है, ये बच्चे का गुनाह क्या है? मोमिनीन पानी के बदल में बच्चे के गर्दन में तीर ये रोकने वाले। ववफ़्फ़क़तनी रब्बी बिमा अनअमत अलय्या फ़हदयतनी रब्बी बिमा अवलयतनी वमिन कुल्लि खैरिन अतअमतनी रब्बी बिमा अअतयतनी वसक़यतनी रब्बी बिमा अग़नयतनी वअग़नयतनी। जब ये रात होती थी, ज़ैनब खैमे के तरफ में आके रोती थी, हुसैन आप किधर चले गए? मेरे को अकेला छोड़ के चले गए, मेरे को बच्चे लोग के यतीमों के बीच में चले गए, मेरे को रख दिया। रब्बी बिमा अअनतनी व अज़ज़तनी रब्बी बिमा अल्बस्तनी मिन सित्रिका अस्साफ़ी व यस्सरत ली मिन सुनइकल काफ़ी। सल्लि अला मुहम्मद व आलि मुहम्मद व अअन्नी अला बवाइक़िद दुहूर व सुरूफ़िल लयाली वल अय्याम व नज्जिनी मिन अहवालिद दुनिया व कुर्बातिल आखिरा वक्फिनी शर्र मा यअमलु ज़ालिमून फिल अर्ज़। जालिम लोग ने क्या किया? जब ये रसूल ने शहीद हो गया, बीबी के घर पे ये लोग ने आग ने जलाया बीबी के दरवाजे में। खिलाने सीना में बीबी के अंदर ये खिलाने चले गए, लगा बीबी को, बीबी के बच्चा ने शहीद हो गया। अल्लाहुम्मा मा अख़ाफ़ु फ़क्फ़िनी वमा अहज़रु फ़क़िनी वफ़ी नफ़्सी व दीनी फ़हरुसनी वफ़ी सफ़री फ़हफ़ज़नी। मेरे को माफ़ करो। इमाम सादिक़ ने बोला है, हमारे शिया को बताओ, हर चीज़ हो गया हम लोग के ऊपर, इसीलिए मैं बताता हूँ। वफ़ी अहली व माली फ़ख़लुफ़नी वफ़ी मा रज़क़तनी फ़बारिक ली वफ़ी नफ़्सी फ़ज़ल्लिलनी वफ़ी अअयुनिन नास फ़अज़्ज़िमनी वमिन शर्रिल जिन्नि वल इंसि फ़सल्लिमनी वबिज़ुनूबी फ़ला तफ़ज़हनी। यानी खुदाया मेरे गुनाह से मेरा फ़ज़ीहत मत करो। वबिसरीरती फ़ला तुख़ज़िनी वबिअमली फ़ला तब्तलिनी वनिअमिक फ़ला तस्लुबनी वइला गैरिक फला तकिलनी इलाही इला मन तकिलनी इला करीबिन फयक़तअनी अम इला बईदिन फयतजहमुनी अम इलल मुस्तज़अफ़ीन ली व अंत रब्बी व मलीक अमरी। मेरे को मालूम है आप लोग की नीयत मेरे साथ है, मैं जो पढ़ता हूँ वही मकसद है, जो मैं वही मकसद करता हूँ। आप लोग मेरे मकसद के ऊपर नीयत करो, खुदा ने आप लोग का अमल भी कबूल करेगा, आप लोग का दुआ भी कबूल करेगा। क्यों? जो
हर एक हर नीयत है, जो नीयत पे जाता है वो नीयत वो कबूल होती है उसके ऊपर। अश्को इलैक गुर्बती व बुअद दारी व हवानी। अबा अब्दुल्लाह, मैं आपको पूछता हूँ, अभी आप शिकायत कर रहा है खुदा के पास गुर्बत के बारे में, लेकिन जैसा गरीब है कोई गरीब नहीं है आपका जैसा। अबा अब्दुल्लाह, वबुअद दारी वहवानी अला मन मल्लकतहु अमरी। इलाही फला तुहलिल अलैया गज़बक फ़इन लम तकुन गज़िबत अलैया फला उबाली। सुब्हानक गैर अन्न आफ़ियतक अवसअ ली फ़अस्अलुक या रब्बी बिनूरि वजहिक अल्लज़ी अशरक़त लहु अस्समावात अशरक़त लहु अल-अर्ज़ वस्समावात वकुशिफ़त बिहि अज़्ज़ुलुमात वसलुह बिहि अम्रुल अव्वलीन वल आखिरीन। अल्ला तुमीतनी अला गज़बिक वला तुनज़िल बी सख़तक। लकल उद्बा हत्ता तर्ज़ा क़ब्ल ज़ालिक। ला इलाहा इल्ला अंत रब्बल बलदिल हराम। या अल्लाह, ला इलाहा इल्ला अंत रब्बल बलदिल हराम। ला वल मशअरिल हराम वल बैतिल अतीक الذي أحللته البركة وجعلته للناس أمنا. يا من عفى عن عظيم الذنوب بحلمه، يا من أسبغ النعماء بفضله، يا من أعطى الجزيل بكرمه. يا عدتي في شدتي ويا صاحبي في وحدتي ويا غياثي في كربتي، يا ولي في نعمتي، يا إلهي وإله آبائي إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب، ورب جبرائيل وميكائيل وإسرافيل، ورب محمد خاتم النبيين وآله المنتجبين صلى الله عليهم، ومنزل التوراة والإنجيل والزبور والفرقان، ومنزل كافها يا عين صاد وطه وياسين والقرآن الحكيم. أنت كهفي حين تعين المذاهب في سعتها وتضيق بي الأرض برحبها، ولولا رحمتك لكنت من الهالكين، وأنت المقيل عثرتي، ولولا سترك إياي لكنت من المفضوحين، وأنت مؤيدي بالنصر على أعدائي، ولولا نصرك إياي لكنت من المغلوبين. يا من خص نفسه بالسمو والرفعة فأولياؤه بعزه يعتزون، يا من جعلت له الملوك نيل المذلة على أعناقهم فهم من سطواته خائفون، يعلم خائنة الأعين وما تخفي الصدور، وغيب ما تأتي به الأزمنة والدهور. يا من يعلم كيف هو إلا
या मन ला यअलमु कैफ हुवा इल्ला हु, या मन ला यअलमु मा हुवा इल्ला हु, या मन ला यअलमुहु, या मन ला यअलमुहु इल्ला हु, या मन कबसल अर्द अलल मा वसद्दल हवा बिस्समा, या मन लहु अक्रमुल अस्मा, या दल मअरूफ अल्लज़ी ला यनक़तिअ अबदा, या मुक़य्यिदर रक्ब यूसुफ फिल बलदिल ग़फ़र व मुख़रिजहु मिनल जुब व जाइलहु बअदल उबूदिय्यति मलिका, या राद्दहु अला याक़ूब बअद अन बियद्दत ऐनाहु मिनल हुज़्न फ़हुव कज़ीम। जबी अकबर ने चले गया मैदान में, लैला आई इमाम हुसैन के पास, अबा अब्दुल्लाह मेरे बेटे के ऊपर कोई खतर हो गया। इमाम ने बोला खतर नहीं है, लेकिन लैला आप जाओ खैमे के अंदर खुदा से मांगो आपके बेटे के बचाने के लिए। मेरे नाना ने मेरे को बोला हुसैन मामा का दुआ बच्चे के बारे में मुस्तजाब है, इसीलिए लैला आया। लैला आई खेमे में बैठ के हाथ उठा के आसमान में, खुदाया मैं कौन सा कसम खाऊं आपके पास, खुदाया हुसैन के प्यास से, हुसैन के कसम, हुसैन के प्यास का कसम मैं खाती हूँ, हुसैन का गुर्बत का कसम मैं खाती हूँ, हुसैन की वहदत का कसम मैं खाती हूँ। या राद यूसुफ अला याक़ूब रुद्दली वलदी अलैहिस्सलाम, यानी जिसने यूसुफ को याकूब के पास वापस लाया, मेरे बेटे को मेरे लिए वापस लाओ मेरे पास। जब अकबर ने आया, देखता है मामा को बेहोश है, खुद उसका सर को लेके गोद पे डाला, आंसू उतरा अली और अकबर के मुंह से मामा के आंखों के ऊपर। मामा होश में आ गई, पकड़ी बेटी, पकड़ी बेटे को, बेटा अली आप सलामत से आ गया। माँ अम्मी मैं आ गया हूँ, मैं हूँ आपके पास, लेकिन आप देखती है मेरा बाप उधर अकेला है, उसके साथ कोई नहीं है, गरीब है, नुसरत के लिए बुला रहा है, कोई उसको जवाब नहीं दे रहा है। बेटा मेरे को इस तिजर गुर्बत में छोड़ के जाएगा? अम्मी अगर मैं नहीं चला, मैं नहीं गया, कल आपको मेरी दादी फातिमा पूछेगी मेरे हुसैन के ऊपर अब बखालत की आपका बेटा, क्यों अकबर को नहीं छोड़ा मेरे हुसैन के बचाने के लिए? फातिमा को अब क्या जवाब देगी मम्मा? या काशिफल ضر والبلوى عن أيوب وممسك يدي إبراهيم عن ذبح ابنه بعد كبر سنه وفناء عمره، يا من استجاب لزكريا ووهب له يحيى ولم يدعه فردا وحيدا، يا من أخرج يونس من بطن الحوت، يا من فلق البحر لبني إسرائيل فأنجاهم وجعل فرعون وجنوده من المغرقين، يا من أرسل الرياح مبشرات بين يدي رحمته، يا من لم يعجل على من عصاه، يا من لم يعجل على من عصاه من خلقه، يا من استنقذ السحرة من بعد طول الجحود وقد غدوا في نعمته يأكلون رزقه ويعبدون غيره وقد حادوا ونادوا وكذبوا رسله، يا الله يا الله
मैं एक सवाल पूछता हूँ, जब ही इमाम हुसैन ने शहीद हो गया, इमाम ज़ैनुल आबिदीन को, इमाम ज़ैनुल आबिदीन पुप्पी को बुलाया, पुप्पी आओ मेरे साथ बैठो, आसमान में क्या हो गया? ज़ैनब ने पूछती है, मैं खुद हैरान हूँ, नहीं जानती हूँ क्या हो गया। इमाम ने उसको बोला, पुप्पी खैमे का टुकड़ा ने थोड़ा उठाओ, मैं आसमान को देखूं। उस टाइम पे इमाम ने जब ये खैमे को थोड़ा खैमे को ऊपर किया, इमाम ने पुप्पी को बोला, पुप्पी तैयार हो जाओ असरत के लिए, मेरे सर का, मेरे बाप का सर नेज़े के ऊपर। या अल्लाह या अल्लाह या बदी या बदीउल तलक या दाइमन ला नफाद लक या हय्यन ला हय्य या हय्यन हीन ला हय्य या मुहय्यल मौता या मन हुवा काइमुन अला कुल्लि नफ्सिन बिमा कसबत या मन क़ल्ल लहू शुक्री फलम यहरिमनी वअज़मत खतीअती फलम यफ़ज़हनी वरआनी अलल मआसी फलम युशहिरनी या मन हफ़िज़नी फ़ी सिग़री या मन रज़क़नी फ़ी किबरी या मन अयादी इंदी ला तुहसा व निअमुहु ला तुजारा या मन आरज़नी बिल खैरि वल इहसान व आरज़तहु बिल इसाअति वल अस्यान या मन हदानी लिल ईमान من قبل أن أعرف شكر الامتنان يا من دعوته مريضا فشفاني مريض کربلا امام زین العابدین جب امام نے سب لوگ نے قتل شہید ہو گئے امام بچ گیا پپیوں کے ساتھ دشمن لوگ نے آ گئے پپیوں کو عورتوں کو بیبیوں کو اونٹ کے اوپر بٹھانے کے لیے امام نے بولا سب لوگ دور ہو جاؤ یہ اولاد انبیاء ہے آپ لوگ کے لیے رخصت نہیں ہے بیبیوں کا آپ لوگ کو رخصت نہیں ہے بیبیوں سے نزدیک ہونے کو میں خود ہاتھ سے میں ہر ایک کو اونٹ کے اوپر چڑھاؤں گا بعد میں جب یہ زینب کا ٹائم آ گیا سب لوگ چڑھ گئے زینب نے آئی بولتی ہے امام نے آیا اس کو بولا پپی چلو میں آپ کو اونٹ کے اوپر رکھوں گا بولتی ہے بیٹا آپ بیمار ہے میں آپ کو اونٹ کے اوپر بٹھاؤں گا پپی اگر میں نے بیٹھ گیا آپ کو کون بٹھائے گا اونٹ کے اوپر زینب نے اس ٹائم پہ عباس کو یاد کی بولتی ہے میں عباس کے پاس جاؤں گی يا من دعوته مريضا فشفاني وعريانا فكساني وجائعا فاشبعني وعطشانا حسین عطشان شہید ہو گیا مؤمنین آج آپ لوگ سب روزے رکھے ہیں حسین کے تسلی کے لیے حسین کے پیاس کے لیے حسین نے شہید ہو گیا حسین نے جب ہی شہید ہو گیا سکینہ آئی باپ کے باجو میں باپ کے زبان حرکت ہوتا ہے کان رکھتی ہے سنتی ہے اس کے زبان سے کیا بولتے ہیں سکینہ اگر آپ مدینہ جائے گی میرے شیعہ کو میرا سلام دو اور شیعہ کو بتاؤ اگر آپ لوگ میٹھا پانی پیئیں گے میرے کو یاد کرو مجھ کو یاد کرو اور میرے شہید میرے بیٹے بچے کا میرے علی الاصغر کو بھی یاد کرو جس نے اس کو قوم نے قتل کیا بغیر جرم وعطشانا فأرواني وذليلا فعزني وجاهلا فعرفني ووحيدا فكثرني وغائبا فردني ومقلا فأغناني
ومنتصرا فنصرني وغنيا فلم يسلبني وأمسكت عن جميع ذلك فابتدأني فلك الحمد ولك الشكر يا من أقال عذرتي ونفس كربتي وأجاب دعوتي وستر عورتي وغفر ذنوبي وبلغني طلبتي ونصرني على عدوي وإن أعد نعمك ومننك وكرائم منحك لا أحصيها يا مولاي. أنت الذي مننت، أنت الذي أنعمت، أنت الذي أحسنت، أنت الذي أجملت، أنت الذي أفضلت، أنت الذي أكملت، أنت الذي رزقت، أنت الذي وفقت، أنت الذي أعطيت، أنت الذي أغنيت، أنت الذي أقنيت، أنت الذي آويت، أنت الذي كفيت، أنت الذي هديت، أنت الذي عصمت، أنت الذي سترت، أنت الذي غفرت، أنت الذي عقلت، أنت الذي مكنت، أنت الذي أعززت، أنت الذي أعنت، أنت الذي أعظت، أنت الذي أيدت، أنت الذي نصرت، أنت الذي شفيت، أنت الذي عافيت، أنت الذي أكرمت، تباركت وتعاليت، فلك الحمد دائما ولك الشكر واصبا أبدا. ثم أنا يا إلهي المعترف بذنوبي فاغفرها لي. أنا الذي أسأت، أنا الذي أخطأت، أنا الذي هممت، أنا الذي جهلت، أنا الذي غفلت، أنا الذي سهوت، أنا الذي اعتمدت، أنا الذي تعمدت، أنا الذي وعدت، أنا الذي أخلفت، أنا الذي نكثت، أنا الذي قررت، أنا الذي اعترفت بنعمتك علي وعندي وأبوء بذنوبي فاغفرها لي. يا من لا تضره ذنوب عباده وهو الغني عن طاعتهم والموفق من عمل صالحا منهم بمعونته ورحمته. فلك الحمد يا إلهي وسيدي. إلهي أمرتني فعصيتك ونهيتني فارتكبت نهيك فأصبحت لا ذا براءة لي فأعتذر ولا ذا قوة فأنتصر. فبأي شيء أستقبلك يا مولاي؟ أبسمعي أم ببصري أم بلساني أم بيدي أم برجلي؟ أليس كلها نعمك عندي وبكلها عصيتك يا مولاي؟ فلك الحجة والسبيل علي يا من سترني من الآباء والأمهات أن يزجروني ومن العشائر والإخوان أن يعيروني ومن السلاطين أن يعاقبوني. ولو اطلعوا يا مولاي على ما اطلعت عليه، ولو اطلعوا يا مولاي على ما اطلعت عليه مني إذا ما أنظروني
ولرفضوني وقطعوني فهانذا يا إلهي بين يديك يا سيدي خاضع ذليل حصير حقير. لا ذو براءة فاعتذر ولا ذو قوة فانتصر ولا حجة فاحتج بها ولا قائل لم أجترح ولم أعمل سوءا وما عسى الجحود ولو جحدت يا مولاي ينفعني كيف وأنى ذلك وجوارحي كلها شاهدة علي بما قد عملت وعلمت يقينا غير ذي شك أنك سائلي من عظائم الأمور وأنك الحكم العدل الذي لا تجور وعدلك مهلكي ومن كل عدلك مهربي فإن تعذبني يا إلهي فبذنوبي بعد حجتك علي وإن تعف عني فبحلمك وجودك وكرمك. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من المستغفرين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الموحدين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الخائفين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الوجلين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الراجين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الراغبين. لا إله إلا أنت سبحانك إني كنت من المهللين. لا إله إلا أنت سبحانك إني كنت من السائلين. لا إله إلا أنت سبحانك إني كنت من المسبحين. امام کے آنکھوں سے آنسو اترتا تھا یہی دعا کے ٹائم پہ آپ نے امام کے سیرت پہ چلو یہ آنسو کو منع مت کرو آنسو کو اتارو آنکھوں سے خدا کو خطاب کرو خشوع سے. لا إله إلا أنت سبحانك إني كنت من المكبرين. لا إله إلا أنت سبحانك إني كنت من المكبرين. لا إله إلا أنت سبحانك ربي ورب آبائي الأولين. اللهم هذا ثنائي عليك ممجدا وإخلاصي لذكرك موحدا وقراري بآلائك معددا. وإن كنت مقرا أني لم أحصها لكثرتها وسبوغها وتظاهرها وتقادمها إلى حادث ما لم تزل تتعهدني به معها منذ خلقتني وبرأتني من أول العمر من الإغناء من الفقر وكشفت الضر وتسبيب اليسر ودفع العسر وتفريج الكرب والعافية في البدن والسلامة في الدين. ولو رفدني على قدر نعمتك جميع العالمين من الأولين والآخرين ما قدرت ولا هم على ذلك. تقدست وتعاليت من رب كريم عظيم رحيم لا تحصى آلاؤك ولا يبلغ ثناؤك ولا تكافأ نعماؤك. صل على محمد وآل محمد. جبی کربلا نے جبی زینب نے مدینہ آ گئی دیکھتی ہے حسین کا گھر خالی ہے عباس کا گھر خالی ہے اکبر کا گھر خالی ہے
घरों सब खाली हो गए, लेकिन सबसे ज्यादा मुसीबत किधर है? रबाब ने जब ही घर पे आ गई, छत को निकाली पूरा घर से। पूछते हैं अब छत को क्यों निकाली? बोलती है मैं कैसा छत के नीचे साया करूं और इमाम का बदन 3 दिन सूरज के नीचे बगैर साया। वअत्मिम अलैना निअमक वअस्इदना बिताअतिक सुब्हानक ला इलाहा इल्ला अंत अल्लाहुम्मा इन्नका तुजीबुल मुत्तर व तक्शिफुस सूअ व तुगीथुल मकरूब व तुशफिस सकीम व तुगनिल फकीर व तजबुरुल कसीर व तरहमुस सगीर व तुईनुल कबीर وليس دونك ظهير ولا فوقك قدير وأنت العلي الكبير يا مطلق المكبل الأسير يا رازق الطفل الصغير يا عصمة الخائف المستجير يا من لا شريك له ولا وزير صل على محمد وآل محمد وأعطنا في هذه العشية أفضل ما أعطيت وأنلت أحدا من العالمين من عبادك من نعمة توليها وآلاء تجددها وبلية تصرفها وكربة تكشفها ودعوة تسمعها وحسنة تتقبلها وسيئة تتغمدها إنك لطيف بما تشاء خبير وعلى كل شيء قدير اللهم إنك أقرب من دعي وأسرع من أجاب وأكرم من عفا وأوسع من أعطى وأسمع من سئل يا رحمن الدنيا والآخرة ورحيمهما इमाम ज़माने के लिए दुआ करो खुदाया उसके फर्ज के लिए जल्दी हो जाओगे खुदाया उसके जल्दी के लिए फरमा खुदाया इमाम ज़माने को उसके मुंह को उसके चेहरे को हम लोग को नसीब करो देखने के लिए। जबी करबला में आएगा इमाम ज़माना इमाम हुसैन के कब्र के बाजू में खड़ा हुएगा हाथ डालेगा कब्र के अंदर निकालेगा अलीउल अस्गर को उसके बदन को ऊपर करके पूछेगा अहलल आलम यानी आदमी लोग अय्युहल बशर अगर बड़े लोग का गुनाह है ये बच्चे का क्या गुनाह था। دعوتك فأجبتني وسألتك فأعطيتني ورغبت إليك فرحمتني ووثقت بك فنجيتني وفزعت إليك فكفيتني اللهم فصل على محمد عبدك ورسولك ونبيك وعلى أهله الطاهرين وعلى آله الطيبين الطاهرين أجمعين وتمم لنا نعماءك وهنئنا عطاءك واكتبنا لك شاكرين ولآلائك ذاكرين آمين آمين اللهم يا من ملك فقدر وقدر فقهر وعصي فستر واستغفر فغفر يا غاية الطالبين الراغبين ومنتهى أمل الراجين يا من أحاط بكل شيء علما ووسع المستقيلين رأفة ورحمة وحلما. هاتوا اللهم إنا نتوجه إليك في هذه العشية التي شرفتها وعظمتها بمحمد نبيك ورسولك أسوتارو
खुशूअ से खुदा से मांगो। वखीरतिक मिन खल्क़िक व अमीनिक अला वहयिक البشير النذير والسراج المنير الذي أنعمت به على المسلمين وجعلته رحمة للعالمين. اللهم فصل على محمد وآل محمد كما محمد أهل لذلك منك يا عظيم. فصل عليه وعلى آله المنتجبين الطيبين الطاهرين أجمعين وتغمدنا بعفوك عنا. خدایا معاف کرو ہم لوگ کو. فإليك عجت الأصوات بصنوف اللغات. یعنی خدایا بہت زور سے زبانوں اور مختلف زبان سے آپ سے مانگتے ہیں آدمی لوگ. فإليك عجت الأصوات یعنی آواز بلند ہو گئی ہے. بصنوف اللغات یعنی مختلف زبانوں سے. فاجعل لنا اللهم في هذه العشية یعنی ہم لوگ کے لیے خدا یہ رات میں آج رات میں نصیب رکھو ہر خیر جو آپ قسمت کرتا ہے آپ کے عباد کے بیچ میں. فاجعل اللهم لنا في هذه العشية نصيبا من كل خير تقسمه بين عبادك ونورا تهدي به ورحمة تنشرها وبركة تنزلها وعافية تجللها ورزق تبسطه يا أرحم الراحمين. اللهم أقلبنا في هذا الوقت منجحين مفلحين مبرورين مبرورين غانمين ولا تجعلنا من القانطين ولا تخلنا من رحمتك ولا تحرمنا ما نؤمله من فضلك ولا تجعلنا من رحمتك محرومين إلا ولا لفضل ما نؤمله من عطائك قانطين ولا تردنا خائبين ولا من بابك مطرودين. يا أجود الأجودين ويا أكرم الأكرمين إليك أقبلنا موقنين ولبيتك الحرام قاصدين. خدا نے کربلا کے لیے درجہ رکھا ہے مکہ سے زیادہ. کیوں؟ اگر کربلا نہیں ہوتی تھی مکہ کے لیے کچھ قدسیت نہیں بچتی تھی. اسی لیے حجاج نے آتے تھے 8ویں دن میں مکہ حسین نے نکلتا ہے ابا عبداللہ کدھر جا رہا ہے؟ میں جا رہا ہوں ادھر. خدا نے میرے لیے مشیت نے لکھا ہے. ٹھیک ہے اگر آپ خود جا رہا ہے تو کیوں یہ بچے اور بیویوں کو لے کے جاتا ہے خود کے ساتھ؟ خدا نے لکھا ہے اس کے مشیت میں شہید ہو جاؤں اور یہ بیویوں اور بچوں نے یتیم اور اسیر ہو جاؤں. فأعنا على مناسكنا وأكمل لنا حجنا واعف عنا وعافنا. فقد مددنا إليك أيدينا فهي بذلة الاعتراف موسومة. اللهم فاعطنا في هذه العشية ما سألناك واكفنا ما استكفيناك فلا كافي لنا سواك ولا رب لنا غيرك. نافذ فينا حكمك محيط بنا علمك عدل فينا قضاؤك. اقض لنا الخير واجعلنا من أهل الخير. اللهم اوجب لنا بجودك عظيم الأجر وكريم الذخر ودوام اليسر واغفر لنا ذنوبنا أجمعين ولا تهلكنا مع الهالكين ولا تصرف عنا رأفتك ورحمتك يا أرحم الراحمين. اللهم اجعلنا
في هذا الوقت ممن سألك فأعطيته، وشكرك فزدته، وتاب إليك فقبلته، وتنصل إليك من ذنوبه كلها فغفرتها له يا ذا الجلال والإكرام. اللهم ونقنا وسددنا واقبل تضرعنا يا خير من سئل، يا أرحم من استرحم، يا من لا يخفى عليه إغماض الجفون ولا لحظ العيون ولا ما استقر في المكنون ولا من طوت عليه مضمرات القلوب. ألا كل ذلك قد أحصاه علمك ووسعه حلمك، سبحانك وتعاليت عما يقول الظالمون علوا كبيرا. تسبح لك السماوات السبع والأرض ومن فيهن، وإن من شيء إلا يسبح بحمدك، فلك الحمد والمجد وعلو الجد يا ذا الجلال والإكرام والفضل والإنعام والأيادي الجسام، وأنت الجواد الكريم الرؤوف الرحيم. اللهم أوسع علي من رزقك الحلال، وعافني في بدني وديني، وآمن خوفي واعتق رقبتي من النار. اللهم لا تمكر بي ولا تستدرجني ولا تخدعني، وادرأ عني شر فزقة الجن والإنس أجمعين. يا أسمع السامعين ويا أبصر الناظرين ويا أسرع الحاسبين ويا أرحم الراحمين، صل على محمد والسادة الميامين. وأسألك اللهم هات مانگو خدا سے ہاتھ اٹھاؤ آسمان کے سامنے. اللهم وأسألك اللهم حاجتي التي إن أعطيتنيها لم يضرني ما منعتني، وإن منعتنيها لم ينفعني ما أعطيتني. أسألك فكاك رقبتي من النار. لا إله إلا أنت وحدك لا شريك لك، لك الملك ولك الحمد وأنت على كل شيء قدير. يا ربي يا ربي يا ربي يا رب. اللهم صل على محمد وآل محمد. إلهي أنا الفقير في غنائي، فكيف أكون فقيرا في فقري. إلهي أنا الفقير في غناي، فكيف لا أكون فقيرا في فقري. إلهي أنا الجاهل في علمي، فكيف لا أكون جهولا في جهلي. إلهي إن اختلاف تدبيرك وسرعة طوائي مقاديرك منع عبادك العارفين بك عن السكون إلى عطاء واليأس منك في بلاء.
إلهي مني ما يليق بلؤمي ومنك ما يليق بكرمك. إلهي وصفت نفسك باللطف والرأفة لي قبل وجود ضعفي، أفتمنعني منهما؟ أفتمنعني منهما بعد وجود ضعفي؟ إلهي إن ظهرت المحاسن مني فبفضلك ولك المنة علي، وإن ظهرت المساوئ مني فبعدلك ولك الحجة علي. إلهي كيف تكلني وقد تكلفت لي، وكيف أضام وأنت الناصر لي؟ أم كيف أخيب وأنت الحفي بي؟ ها أنا أتوسل إليك بفقري، وكيف أتوسل إليك بما هو محال أن يصل إليك؟ أم كيف أشكو إليك حالي وهو لا يخفى عليك؟ أم كيف أترجم بمقالي وهو منك برز إليك؟ أم كيف تخيب آمالي وهي قد وفدت إليك؟ أم كيف لا تحسن أحوالي وبك قامت؟ أم كيف لا تحسن أحوالي وبك قامت؟ إلهي ما ألطفك بي من عظيم جهلي، وما أرحمك بي مع قبيح فعلي. إلهي ما أقربك مني وأبعدني عنك، وما أرأفك بي، فما الذي يحجبني عنك؟ إلهي علمت باختلاف الآثار وتنقلات الأطوار أن مرادك مني أن تتعرف إلي في كل شيء حتى لا أجهلك في شيء. إلهي كلما أخر سني إلهي كلما أخر سني إلهي كلما أخرسني لؤمي أنطقني كرمك، وكلما آيستني أوصافي أطمعتني مننك. إلهي من كانت محاسنه مساوي فكيف لا تكون مساوي مساوي؟ ومن كانت حقائقه دعاوي فكيف لا تكون دعاويه؟ إلهي فكيف لا تكون دعاويه دعاوي؟ إلهي حكمك النافذ ومشيئتك القاهرة لم يتركا لذي مقال مقالا ولا لذي حال حالا. إلهي كم من طاعة بنيتها وحالة شيدتها هدم اعتمادي عليها عدلك، بل أقالني منها فضلك. إلهي إنك تعلم أني وإن لم تدم الطاعة مني فعلا جزما فقد دامت محبة وعزما. إلهي كيف أعزم وأنت القاهر، وكيف لا أعزم وأنت الآمر؟ إلهي ترددي في الآثار يوجب بعد المزار، فاجمعني عليك بخدمة توصلني إليك، فكيف يستدل عليك بما هو في وجوده مفتقر إليك؟
أيكون لغيرك من الظهور ما ليس لك حتى يكون هو المظهر لك؟ متى غبت حتى تحتاج إلى دليل يدل عليك، ومتى بعدت حتى تكون الآثار هي التي توصل إليك. عميت عين لا تراك عليها رقيبا، وخسرت صفقة عبد لم تجعل له من حبك نصيبا. जब इमाम हुसैन ने निकला करबला से, अब्बास ने गड़ी गड़ी आता था, ऊँट को सीधा करता था। हुसैन ने पूछा उसको, आप क्यों गड़ी गड़ी उतर रहा है नाखा, गड़ी गड़ी उतर रहा है नीचे? अब्बास ने जवाब दिया, अबा अब्दुल्ला, आपको मालूम है ज़ैनब का महमिल को मैं सीधा करता हूँ। आप जानता है महमिल ज़ैनब नहीं सकती है, तकलीफ से और मजदूरी से और सफ़र से नहीं सकती है, उसके लिए बहुत तकलीफ है। हुसैन ने उसको बोला, अब्बास अगर आप देखता था ज़ैनब को 11 रात उसका हाल, बाद में आपको पता चलता था ज़ैनब का क्या होगा। ज़ैनब ने ज़ैनब ने हाथ रखती थी पर्दा बनाने को खुद के मुंह के ऊपर, दुश्मन लोग ने पर्दा भी नहीं छोड़ा, और हरकत करती थी। अगर हरकत करती थी ऊँट से शिमर ने आके उसको कमर में मारता था। इलाही अमरत बिर्रुजूअ इलल आज़ार फरजुअनी इलैक फरजुअनी इलैक बिकस्वतिल अनवार वहिदायतिल इस्तिबसार हत्ता अर्जअ इलैक मिनहा कमा दखलतु इलैक मिनहा मसून अस्सैर अनिन नज़र इलैहा वमरफूअ अल-हिम्मति अनिल इअ्तिमाद अलैहा इन्नका अला कुल्लि शैइन क़दीर। इलाही हाज़ा ज़ुल्ली ज़ाहिरुन बैन यदैक वहाज़ा हाली ला यख़फ़ा अलैक मिनका अत्लुबुल वुसूल इलैक वबिका अस्तबदिलु अलैक फ़हदिनी बिनूरिका इलैक वअक़िमनी बिसिद्क़िल उबूदिय्यति बैन यदैक। इलाही अल्लिमनी मिन इल्मिकल मख़ज़ून वसुन्नी बिसित्रिकल मसून। यानी खुदाया मेरे को आपके इल्म से जो मख़ज़ून इल्म में थोड़ा मेरे को दो आपके इल्म से, और जो आप सितारा रखा है मेरे को ये सितारा मेरे ऊपर डालो ता मेरा ऐब नहीं यानी बाहर निकले। इलाही हक़्क़िनी बिहक़ाइक़ि अहलिल क़ुर्ब वस्लुक बी मसालिक वस्लुक बी मसलक अहलिल जज़्ब। इलाही अग़निनी बितदबीरिक अन तदबीरी व बिख्तियारिक अन इख्तियारी वअवक़िफ़नी अला मराकिज़ इज़्तिरारी। इलाही अख़रिजनी मिन दुल्लि नफ़्सी वतहहिरनी मिन शक्की व शिरकी क़ब्ल हुलूल रमसी बिक अंतसिर फंसुरनी व अलैका अतवक्कलु फला तकिलनी व इय्याका अस्अलु फला तुख़य्यिबनी व फ़ी फ़ज़लिका अर्ग़बु फला तहरिमनी व बिजनाबिका अंतसिबु फला तुबइदनी व बिबाबिका अक़िफ़ु फला ततरुदनी। इलाही तक़द्दस रिज़ाका अन यकून लहु इल्लतुन मिन फ़कैफ़ यकून लहु इल्लतुन मिन्नी। इलाही अंतल गनिय्यु बिज़ातिक अन यसिला इलैका अन-नफ़अु मिन्क फ़कैफ़ ला तकूनु गनिय्यन अन्नी। इलाही इन्नल क़ज़ाअ वल क़दर युमन्नीनी व इन्नल हवा बिवसाइक़ि अश-शहवति असरनी फ़कुन अंत अन-नसीर ली हत्ता तंसुरनी व तुबस्सिरनी वअग़निनी बिफ़ज़लिका हत्ता अस्तग़निया बिका अन तलबी। अंतल्लज़ी अशरक़तिल अनवार अंतल्लज़ी अशरक़तल अनवार फ़ी क़ुलूबि अवलियाइक हत्ता अरफ़ूका व वह्हदूक व अंतल्लज़ी अज़लतल अग़यार अन क़ुलूबि अहिब्बाइक हत्ता लम युहिब्बू सिवाक व लम यल्जऊ इला ग़ैरिक।
أنت المؤنس لهم حيث أوحشتهم العوالم، وأنت الذي هديتهم حيث استبانت لهم المعالم. ماذا وجد من فقدك، وما الذي فقد من وجدك؟ لقد خاب من رضي دونك بدلا، ولقد خسر من بغى عنك متحولا. كيف يرجى سواك وأنت ما قطعت الإحسان؟ وكيف يطلب من غيرك وأنت ما بدلت عادة الإحسان؟ وكيف يطلب من غيرك وكيف يطلب من غيرك وأنت ما بدلت عادة الامتنان؟ يا من أذاق أحباءه حلاوة المؤانسة فقاموا بين يديه متملقين، يا من ألبس أولياءه ملابس هيبته فقاموا بين يديه مستغفرين. أنت الذاكر قبل الذاكرين، وأنت البادي بالإحسان قبل توجه العابدين، وأنت الجواد بالعطاء قبل طلب الطالبين، وأنت الوهاب لما وهبت لنا من المستقرضين. إلهي اطلبني برحمتك حتى أصل إليك، واجذبني بمنك حتى أقبل عليك. إلهي إن رجائي لا ينقطع عنك، وإن عصيتك كما إن خوفي لا يزايلني، وإن أطعتك فقد دفعتني العوالم إليك، وقد أوقعني علمي بكرمك عليك. إلهي كيف أخيب وأنت أملي، أم كيف أهان وأنت متكلي؟ إلهي كيف أستعز وفي الذلة أركزتني، أم كيف لا أستعز وإليك نسبتني؟ إلهي كيف لا أفتقر وأنت الذي في الفقراء أقمتني، أم كيف أفتقر وأنت الذي بجودك أغنيتني؟ وأنت الذي لا إله غيرك تعرفت لكل شيء فما جهلك شيء، وأنت الذي تعرفت إلي في كل شيء فرأيتك ظاهرا في كل شيء، وأنت الظاهر لكل شيء. يا من استوى برحمانيته فصار العرش غيبا في ذاته، محقت الآثار بالآثار ومحوت الأغيار بمحيطات أفلاك الأنوار. يا من احتجب في سرادقات عرشه عن أن تدركه الأبصار، يا من تجلى بكمال بهائه فتحققت عظمته الاستواء، كيف تخفى وأنت الظاهر، أم كيف تغيب وأنت الرقيب الحاضر؟ إنك على كل شيء قدير، والحمد لله رب العالمين. صلى الله على سيدنا ونبينا محمد وآله الطيبين الطاهرين. بسم الله. بروح
زيارة إمام حسين عليه السلام. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. الله أكبر الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا والحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله لقد جاءت رسل ربنا بالحق. السلام على رسول الله صلى الله عليه وآله. السلام على أمير المؤمنين. السلام على فاطمة الزهراء سيدتي نساء العالمين. السلام على الحسن والحسين. السلام على علي بن الحسين. السلام على محمد بن علي. السلام على جعفر بن محمد. السلام على موسى بن جعفر. السلام على علي بن موسى. السلام على محمد بن علي. السلام على علي بن محمد. السلام على الحسن بن علي. السلام على الخلف الصالح المنتظر. السلام عليك يا أبا عبد الله. السلام عليك ابن رسول الله عبدك وابن عبدك وابن أمتك الموالي لوليك المعادي لعدوك استجار بمشهدك وتقرب إلى الله بقصدك. الحمد لله الذي هداني لولايتك وخصني بزيارتك وسهل لي قصدك. السلام عليك يا وارث آدم صفة الله. السلام عليك يا وارث نوح نبي الله. السلام عليك يا وارث إبراهيم خليل الله. السلام عليك يا وارث موسى كليم الله. السلام عليك يا وارث عيسى روح الله. السلام عليك يا وارث محمد حبيب الله. السلام عليك يا وارث أمير المؤمنين. السلام عليك يا وارث فاطمة الزهراء. السلام عليك ابن محمد المصطفى. السلام عليك يا ابن علي المرتضى. السلام عليك يا ابن فاطمة الزهراء. السلام عليك يا ابن خديجة الكبرى. السلام عليك يا ثار الله يا ابن ثار والوتر الموتور. أشهد أنك قد عقمت الصلاة وآتيت الزكاة وأمرت بالمعروف ونهيت عن المنكر وأطعت الله حتى أتاك اليقين. فلعن الله أمة قتلتك ولعن الله أمة ظلمتك ولعن الله أمة سمعت بذلك فرضيت به. يا مولاي يا أبا عبد الله أشهد الله وملائكته وأنبياءه ورسله إني بكم مؤمن وبإيابكم معقن بشرائع ديني وخواتيم عملي ومنقلبي إلى ربي
فصلوات الله عليكم وعلى أرواحكم وعلى أجسادكم وعلى شاهدكم وعلى غائبكم وظاهركم وباطنكم. السلام عليك يا ابن خاتم النبيين وابن سيد الوصيين وابن إمام المتقين وابن قائد الغر المحجلين إلى جنات النعيم. وكيف لا تكون كذلك وأنت باب الهدى وإمام التقى والعروة الوثقى والحجة على أهل الدنيا وخامس أصحاب الكساء. غزتك يد الرحمة وردعت من ثدي الإيمان وربيت في حجر الإسلام. فالنفس غير راضية بفراقك ولا شاكة في حياتك. صلوات الله عليك وعلى آبائك وأبنائك. السلام عليك يا صنيع العبرة الساكبة وقليل المصيبة الراتبة. لعن الله أمة استحلت منك المحارم وانتهكت فيك حرمة الإسلام فقتلت صلى الله عليك مقهورا. واسبح رسول الله صلى الله عليه وآله بك موتورا. واسبح كتاب الله بفقدك مهجورا. السلام عليك وعلى جدك وأبيك وأمك وأخيك وعلى الأئمة من بنيك وعلى المستشهدين معك وعلى الملائكة الحافين بقبرك والشاهدين لزوارك المؤمنين بالقبول على دعاء شيعتك. والسلام عليك ورحمة الله وبركاته. بأبي أنت وأمي يا ابن رسول الله. بأبي أنت وأمي يا أبا عبد الله. لقد عظمت الرزية وجلت المصيبة بك علينا وعلى جميع أهل السماوات والأرض. فلعن الله أمة أسرجت وألجمت وتهيأت لقتالك. يا مولاي يا أبا عبد الله قصدتك حرمك وأتيت مشهدك. أسأل الله بالشأن الذي لك عنده وبالمحل الذي لك لدي أن يصلي على محمد وآل محمد وأن يجعلني معكم في الدنيا والآخرة بمنه وجوده وكرمه. زيارة حضرت علي أكبر عليه السلام. السلام عليك يا ابن رسول الله. السلام عليك يا ابن نبي الله. السلام عليك يا ابن أمير المؤمنين. السلام عليك يا ابن الحسين الشهيد. السلام عليك أيها الشهيد ابن الشهيد. السلام عليك أيها المظلوم وابن المظلوم. لعن الله أمة قتلتك ولعن الله أمة ظلمتك ولعن الله أمة سمعت بذلك فرضيت منك. السلام عليك يا
مولاي. السلام عليك يا ولي الله يا ابن ولي. لقد عظمت المصيبة وجلت الرزية بك علينا وعلى جميع المؤمنين، فلعن الله أمة قتلك وابرأوا إلى الله وإليك منهم في الدنيا والآخرة. زار تمام شهداء كربلاء. السلام عليكم يا أولياء الله وأحباء. السلام عليكم يا أصفياء الله ووداء. السلام عليكم يا أنصار دين الله وأنصار نبيه وأنصار أمير المؤمنين وأنصار فاطمة سيدة نساء العالمين. السلام عليكم يا أنصار أبي محمد الحسن الولي الناصح. السلام عليكم يا أنصار أبي عبد الله الحسين الشهيد المظلوم صلوات الله عليهم أجمعين. بأبي أنتم وأمي طبتم وطابت الأرض التي فيها دفنتم وفزتم والله فوضا عزيما. يا ليتني كنت معكم فأفوز معكم في الجنان مع الشهداء والصالحين وحسن أولئك رفيقا. والسلام عليكم ورحمة الله وبركاته. زيارة حضرت عباس سلام دار الله السلام. السلام عليك يا أبا الفضل العباس ابن أمير المؤمنين. السلام عليك ابن سيد الوسيم. السلام عليك ابن أول القوم إسلاما وأقدمهم إيمانا وأقومهم لدين الله وأحوطهم على الإسلام. أشهد لقد نصحت لله ولرسوله ولأخيك فنعم الأخ المواسي. فلعن الله أمة القتلات ولعن الله أمة الظلمات ولعن الله أمة استحلت منك المحارم وانتهكت في قتلك حرمة الإسلام. فنعم الأخ الصابر المجاهد المحامي الناصر والأخ الدافع والأخي المجيب إلى طاعة ربي الراغب فيما زيد فيه خيره من الثواب الجزيل والثناء الجميل. وألحقك الله بدرجة آبائك في دار النعيم. اللهم لك تعرضت ولزيارة أوليائك قصرت رغبة في ثوابك ورجاء لمغفرتك وجزيل إحسانك. فأسألك أن تصلي على محمد وآل محمد وأن تجعل رزقي بهم دارا وعيشي بهم قارا وزيارتي بهم مقبولا وحياتي بهم طيبا وذنبي بهم مغفورا واقلبني بهم مفلحا منجحا مستجابا دعائي بأفضل ما ينقلب بي أحد من زواري والقاصدين إلي برحمتك يا أرحم الراحمين. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليك يا مولاي يا ابن مولاي. السلام عليك يا غريب الغرباء. السلام عليك يا
معين الزعفاء والفقراء السلطان أبا الحسن علي بن موسى الرضا بالقدر والقضاء ورحمة الله وبركاته. السلام عليك يا مولانا صاحب العصر والزمان، الأمان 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 من فتن الزمان. السلام عليك يا خليفة الرحمن، السلام عليك يا شريك القرآن. سيدي عجل الله تعالى فرجك وسخن الله تعالى مخرجك وظهورك ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك توعا وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين. नहीं भूल जाने। السلام عليك يا أبا عبد الله، السلام عليك يا ابن رسول الله، السلام عليك يا ابن أمير المؤمنين، السلام عليك يا ابن فاطمة الزهراء سيدتي نساء العالمين. السلام عليك يا أبا عبد الله وعلى الأرواح التي حلت بفنائك. عليك مني سلام الله أبدا ما بقيت وبقي الليل والنهار، ولا جعل الله آخر النهد مني لزيارتكم. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين. السلام عليكم جميعا شهداء كربلاء ورحمة الله وبركاته. السلام عليك يا مولاي يا ابن مولاي، السلام عليك يا غريب الغرباء، السلام عليك يا معين الزعفاء والفقراء. السلطان أبا الحسن علي بن موسى الرضا بالقدر والقضاء ورحمة الله وبركاته. زارت إمام زمان عليه السلام. السلام عليك يا صاحب العصر والزمان، الأمان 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 من فتن الزمان. السلام عليك يا خليفة الرحمن، السلام عليك يا شريك القرآن. سيدي عجل الله تعالى فرجك وسهل الله تعالى مخرجك وظهورك ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد
اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا مدبر الأمور يا باعث من في القبور يا مجري البحور يا ملين الحديد لداود صل على محمد وآل محمد وافعل بنا ما أنت أهله في الدين والدنيا برحمتك يا أرحم الراحمين وصلى الله على محمد وآله الطيبين الطاهرين.